یلیں بچ۔ نبشتہ کار عارف وفا بلوچ۔ جہدانی ملک، بانک کریمہ بلوچ ءِ نام ءَ۔ مستریں بدنصیبی ہمیش انت، شمئے پیمیں نظریاتی سنگت ملک ءَ ویل کناں پہ چنڈے نان ءِ ہاترا کہ آئی ءَ چم گندیت ءُ دل نہ گندیت۔ رپتگیں سال ءِ گڈی ماہ ات۔ گوریچ ءِ نادلسریں کشک گوشئے یات ءُ زہیرانی اشکراں کٹینگ ءَ ات ءُ چہ درچکاں تاکاں سندگ ءُ دور دیگ ءَ ات۔ گوشنت، دیدگاں چہ ساہ دوستریں۔ انچو کہ شوانگ ءَ وتی پس دوست باں، آیانی تیمارداری ءَ کن۔ چارینگ ءِ ساہتاں گرک ءُ رسترانی دپش نہ داں، بلکیں وتا پیسر کن۔ بلے کہریں گوریچ ءِ ترندیں کشگانی دیما درچکانی بیوسی ات۔ ہمے مارگ بیت درچک زبان نہ دارنت، جنزت نہ کننت، پمشکا اے وڑیں کہرانی آماچ انت۔ زمستان ءِ ٹنٹیں موسم ءَ چاگرد ءَ آس روک کتگ ات۔ ابیتکیاں گوشئے کرنانی ایوکی گون ات۔ لنٹ چو 100 سال ءِ تنگ ءَ ہشک ءُ کلنڈ گندگ اتکاں۔ آیگی کس نہ ات، بلے چم وسرا رہچار اتاں۔ گوش پہ شہدیں توارے ءِ اشکنگ ءَ وداریگ اتاں۔ تہنائی مست ءُ بے میار ات، ہچ وڑا چہ باتن ءِ دمکاں در نہ کپت۔ ترانگ ءِ شلوکیں استون چہ چم ءِ نہنگ ءَ سر رچان اتاں۔ دل ءِ کپودر مرچی پدا زار زار ءَ نالگ ءَ ات کہ وہد ءِ جاوراں ماں کہریں عذابانی درد ءِ زندان ءَ بندیگ کتگ ات۔ ملکیں واب دیدگاں پر بنداں، برے ہون ءِ رنگاں شنزاں، برے چو تنیگیں گیابانی ءَ چول جناناں سپر، سپر بنگیج بنت، بلے پہ رنگے ءِ رنگینگ ءَ دیوال ءِ چک ءَ دیوال رودیت۔ من گامے جناں، منزل دو گام ءَ کنزیت۔ لوٹاں کہ نزیک بہ باں، بلے دور تچیت۔ یا کہ من اشتاپی آں یا کہ وہد ءَ بانزل رودینتگ۔ دو ءَ چہ یکے ہست۔ پدا برز ءُ بارگیں مردے ءِ گوشتن من ءَ گیر کایاں۔ سرگرگ زانئے تہ بنگرگ ہم بزان گوں۔ دل ءِ چیپی ءَ مکش، بلکیں بالوے کئیت۔ ہما کہ استاں وتیگش بزان، ہما کہ نیستاں پنتانش دامن ءَ ببند۔ ہمے رنگ ءَ گمجتیں دل ءِ چول جنوکیں دریا ءَ تسلا دیاں، بلے پہ ہداروکے پدا وتا گوں زہر باں، وت وتا وشاں کناں۔ برے چو دیوانگ ءَ گوں کپوتاں تراناں، من ءَ گوں وت بریت، وتی بال ءُ بانزلاں بندیت۔ چنت سال گوستگ کہ بدنصیبی چماں وتی ہنکین، وتی دیار، وتی رہسر، وتی جمر، وتی آپبند، نیلگیں آزمان، سورمگیں کوہ ءُ دشت، تیہر ءُ ماتبند، زامریں درچک نہ دیستگ انت۔ گام گام ءَ یات کایاں۔ دست ماں ورگانیں، دل ماں مادریں ہنکین ءِ پڑاں ویل۔ پدا کدی بہ بیت دل ہما سرشپانی نیاد ءُ مجلسانی بہشتیں لذتاں گوں دمانے ہمار بہ بیت۔ پدا کدی بہ بیت دیدگ ءِ ودار ءَ ہما رہسراں بہ کناں۔ پدا کدی بہ بیت گوں دوست ءُ سنگتاں ماں مسکیں بیگاہاں کانگڑو بال بہ دیاں۔ پدا کدی بہ بیت بودیگ ءِ تل ءُ ماتلاں پہ سیسیگ ءِ شکار ءَ دل ءِ تب ءَ ویل بہ باں۔ سہب ءُ بیگاہ مزاناں۔ بگندے کوہ چہ در کسانی ءَ گوشئے منی دیریگیں آشناہاں۔ کوہانی توک ءَ ترگ ءُ وپسگ، ترشتیں تلارانی چیر ءَ نندگ، داز ءُ کونرانی چونسگ، سارتیں آپ ءُ بہوکیں چمگانی نوشگ من ءَ سک وش باں۔ اگاں زندگ بیگ ءِ دگہ لوٹ ءُ گزر مہ بیتیں، من وتی سرجمیں عمر کوہ ءَ گوازینتگ ات۔ اے برز ءُ کانچیں ماڑیانی توکا گوشئے زندگی چو مرگے ءَ کبس بند انت۔ زند ءِ ہمک کترہ ءُ پاس گرانیں عذابانی تہا گوزان انت۔ ہمک نیم ءَ سہر ءُ زردیں بتیانی رژن چم چہ 4 ءُ 10 ءِ شرچکیں رژن ءَ زبہراں۔ کوہ ماہکان انچو زیبائیں چوش کہ زرے چولانی دست ءِ دل ءَ بوجیگ یا کہ ہانل ءِ بن گپتگیں لکائیں۔ ادا واب کجیں؟ شپ ءِ چاریں پاس پہ بے وابی گوزاں۔ اودا گوشئے کوش وتی گوانزگا کنت و واب گیجیت۔ پدا سمین گوں قرار بخشیں قولاں، بیگاہ گوں شنگتگیں مسکاں، روزرد و دیگر تنینگا چمے تہا چول جناں۔ بلے پیرکا کمے صبر و اوپار نہ کت، گوشتی کہ نی گپ و تران من نہ کناں، ہرچی کنت منی تپنگ کنت۔ تپنگ ءِ توار ءَ چہ پد باز جنزت۔ سمین و بیگہ ءِ نیاد و مجلس، شریش ءِ ساہگ، شپ ءِ وابجاہ نی آس ءِ دریائیں کہ آس ءَ گوزگ کپیت۔ کپوت ءَ کوکوے کت و بال کت۔ من ءَ سما بیت کہ من گنوکی ءِ سیمسراں پدا یکبرے سر بیتگاں۔ چم لگاشتاں، گوشئے زاناں انی چہ واب ءَ پاد اتکگوں۔ گوریچ ءِ کشگ وتی پیم ءَ برجاہ ات۔ درچکانی تاک ہم لیٹ وران و کوچانی میار بیگ ءَ اتاں۔ وتی چاریں نیمگ ءَ چارت۔ تا گنداں منی ہمکاریں پنجابی روک روک ءَ من ءَ چارگ ءَ انت۔ دل ءَ گوشت، شما ادا ہم سر ءَ نہ کپئے۔ یکبرے دل ءِ پنتاں کپتاں کہ حجے بکناں۔ پدا برز و بارگیں مرد ءِ گوشتن گیر اتک، وتا تاوان مدئے، تاوان دژمن ءَ بدئے۔ جنگاں ہمودا بکن کہ جنگ ءِ جاگہ انت۔ تو کئے، وتا ہر وہد ءَ پجا بیار۔ دل ءَ چہ کار ءَ مکن کہ گاری ءِ نشانی انت۔ اوپار سگ چو بولان ءِ کوہ ءَ بکن۔ مارا مہکان پہریزگی انت کہ پولنگی مہ بیت۔ جاہ ءَ بروپ ءُ پادا ایر بکن کہ مئے وڑیں راہیانی راہ ءَ کنٹگ گام پہ گام رودیت۔ صبر ءِ اوتاگ ءَ مسند، دل ءَ دریا کن و چماں گیابے مان بدے۔ برز و بارگیں مرد ءَ ہمک وہد ءَ منی رہشونی کت۔ من وتی سر کچیناں کت و وتی ابیتک و وروکیں کمرہ ءِ تہا شت و نشتاں۔ بالاد گوشئے ژند و پند ات۔ زند چو لیڑہی بار ءَ ماں کوپگانی سرا ایر ات۔ من ءَ برے برے ہمے پنجابی ءِ کتگیں دانک چو سچناں ماں چماں لگتاں۔ اولی روچ ءَ کہ من وتی کار گپتگ ات، ہمے پنجابی زانگ ءَ زانت، بلے تژن ءِ وڑ ءَ من ءَ گوشتی، بھائی صاحب، آپ ایرانی بلوچی ہیں کہ پاکستانی؟ چہ زہرا یکبرے من آئی ءِ پسہ نہ دات، بلے پدا آئی ءَ چو پیش ءِ وڑا منی آزگیں ٹپ کودینتنت۔ گڈسرا منی اوپار رنگیں گلاس سر اتک و من گوشت، اے مشرق و مغرب ءِ میان ءَ شما دیوال چست کتگ۔ ما کل بلوچ یکیں لوگ ءِ یکیں سرڈگار ءِ لج ءِ ہدابند ایں۔ مئے مرگ و زند یک اَں۔ مئے دود و رسم و رواج، نندگ پادآہگ یک اَں۔ نئے کہ ما پاکستانی، نئے کہ ما ایرانی آں۔ ما بلوچ آں، بلوچستان ءِ پرزند آں۔ پدا آئی ءَ من ءَ پاسپورٹ ءِ تژن جت۔ گوشتوں، صبر ءَ بدار، پاسپورٹ و قومی پجار ہوں مارا بیت۔ آ سک پشل و سک نگیگ بیت۔ انچو درائی کت، گوشئے دپارا گٹا گپتگ۔ پدا من دل ءَ گوشت، اے چوٹ بروت و نرمزار وسرا سیاجی و کاہانی تیہر و ماتبندا نہ نشتگ اَں۔ اے نرمزار ہمے قومی پجار ءِ جنگ ءَ کنگ ءَ اَں۔ کئیت روچے تئی ظلم ءِ سیاہیں شپ کٹیت، سہردپیں بام ٹک کنت۔ ہما روچ ءَ گڑا من ءَ بال و بانزل پر بیت، چو مرگ ءَ بال کناں، بودیگ ءِ کولمب ءَ کاشیں کڈکے بنداں۔ روچے 100 بر وتی ہاک ءَ وتی سینگ ءَ مشاں و دل ءَ تاہیر ءِ چیپی ءَ روک کناں۔ انچیں جاورانی دیمپانی ات۔ تب روچے چنت رند ءَ باریں وتی پاہو داتگ ات۔ پہ من ءَ یک ساہتے اے وڑیں دژمن سپتیں مردمانی توک ءَ نندگ، گوں ایشاں گپ و تران کنگ چو پل ءِ سرات ءِ کنڈگ ءِ پیما ات۔ ایشانی ایر برگ و تب ءِ ایرجیگ کنگ موت ءِ برابر ات۔ برے برے وتی سرا کنداں، وتی سرا گریواں۔ دریگتیں بیگم جنگی ناہے بوارتیں، زند ءِ گزران کتیں۔ اے وڑا ہمک روچ ءِ مرگ ءَ مہ مرتیناں۔ بلے پدا ہمے جیڑاں، اے امروز ءَ انسان بے گم نہ بیت۔ بے گم بہ بیت گا گڑا انسانے نہ انت۔ پس ءُ گوکاں ما گنداں کہ بے گماں، وراں، وپساں، چک پیدا کناں۔ اے یک انسانی دود نہ۔ انسان ءَ اے وڑ بیگ نہ لوٹیت۔ مارا شریں انسان بیگ ءِ ہاترا شریں انسانی راجدپتر وانگ لوٹیت۔ تہاری ءَ کہ کندیل ءَ روک کن ئے، ترا راہ ءَ نشون دنت۔ کندیل ءَ روک نہ کن ئے، نئے کہ تو راہ ءَ گند ئے، نئے کہ منزل ءَ سر بئے۔ انسان ہما انت گیدی ءِ پل ءُ گواڑگ ہستاں، آ پہ مدامی ہست ءُ نمیران آں۔ آ یک انچیں رندپدے بہ رندیت، آؤکیں پدریچ آئی ءَ گچین بہ کن۔ چد ءُ مستریں بدنصیبی چی بیت کن؟ ما وت نہ زانیں۔ قرآن ءَ نہ وانیں، آئی ءَ دل ءُ دیدگ ءَ نہ داریں۔ نصیر خان نوری کئے بیتگ؟ آئی ءِ کار ءُ کرد چی بیتگاں؟ 40 سال گوں دری لشکراں کیا جنگ کتگ؟ سر ءِ جہلی ءُ لگوری نہ منتگ، بلکیں گہیں مرگ قبول کتگ۔ بلوچ ءِ راجدپتر ءَ سر ءِ جہل کنگ مان نیست۔ آ ہچبر باجو نہ بیت، بلے انچو آ یک بلوچے بہ بیت۔ چو نام ءِ ملاہانی وڑا نام ءِ بلوچ مہ بیت۔ بلوچ ءِ مانہا پوہ ءُ سرپد بہ بیت۔ میار جہلی، مہمانداری، غیرت ءِ سرا مرگ، سکی ءِ وہد ءَ برات ءِ ہمکوپگ بیگ، ہمراہ ءَ چم ءِ وڑا دوست دارگ ءُ پہریز کنگ، اے کل بلوچ بیگ ءِ نشانیاں۔ کسے کہ چہ اے پاکیں دود ءُ رہبنداں دریں، بزاں آ نام ءِ بلوچ انت۔